انی ٹائم باز ایں۔ ٹیم ءِ چانس و پکا گول ایں۔ شومی رونالڈو چہ فضول تریں ہچ پلیئر نیست۔ شوم لیب ءِ جند نزان کہ ٹیما ہار دیائینی۔ ابا ترا بھی چیچو واک کن۔ شومی رونالڈو ئی لیب انچارے۔ شوم جتگ۔ کچھ پوچھا؟ پوچھا میں نے کچھ؟ سالے، میں نے کچھ پوچھا؟ پوچھا میں نے کچھ؟ ویڈیو ٹائٹل چی و شما سرپدے کہ مرچی من چی بارے گپ جناں۔ یک گپے من وا گوشاں، من وتی پت و ماتانی عزت ءَ سک کناں۔ اے نہ انت کہ سجہیں بلوچ پت و مات یک جاگہ بہ بے اور کمنٹسانی توکا منا زاہ و بد بکنے۔ تو ہمے چکاں ادا چے سمجھانگا، ترا شرم نہ گوشے۔ پت ءِ دیما مردم ہچ غلطی کت نہ کن۔ غلطی کو موبائل قصوریں۔ امتحان فیل ہے، موبائل غلطی۔ سائیکل خراب ہے، موبائل غلطی۔ ورگ دل نیاگے، موبائل غلطی۔ قبضہ گتا در نیاگے، موبائل غلطی۔ کوئی سینس ہے اس بات کی؟ ہمیں بہت لگ رہی تھی اس ٹائم۔ وتی لوگانی تو مسئلہ بھی گوشت نہ کنے۔ مثال کہ تو مسئلہ گوشے، ابا مرچی گاڑی ءَ پدا سک لیٹ کتا، یک سائیکلے بگر بدے تاکہ ما آسانی سر اسکول ءَ رویں۔ بس، بس نی گوشدار۔ من کہ تئی کدنی بوتگوں 4000 کلومیٹر دور ہر گاڑی ءِ سرا بغیر پشک و شلوار ءَ گرماگے موسم ادا اودا پاکستان و انڈیا جنگ چلگا بوتا اور بوگا بوتا، کورا آپ آورتا، اوژنا کتا اور بلیدہ کوہ ءِ سرا لکپگا بعد انگا 59 کلومیٹر بعد نوں مئے اسکول اتکا۔ یا اگر تو موبائل یا گیمے لوٹے ترا گوشاں کہ من تئی کدنی بوتگوں لینٹوئی لیب کتا ٹیر چلائینتا۔ مطلب کجا 1900 کلگ ءِ زمانگ اور کجا اے 2020؟ اے بیماری ہرچ پت و ماتانا گون ایں۔ تئی شومیں کزن ءِ میٹرک ءَ 90 پرسنٹ مارکس آں۔ تئی شومیں کزن صبح 6 بجہ پاد کے۔ تئی شومیں کزن لوگ ءِ سجہیں کاراں وت کن۔ تئی شومیں کزن شپ ءِ 3 بجہ پاد کے سجہیں لوگ ءِ جاڑو جاں۔ ابا، بلے منی 89.9 پرسنٹ مارکس آں۔ چپ! تئی کزن ءِ 90 پرسنٹ آں، چیا؟ گڑا من چی بکئیں؟ کیندر بی بی ناچ بکئیں یا کیچ کورا دور بکئیں؟ تئی کزن بوتنے دورے کتگا۔ کزن چاہے 90 پرسنٹ کی یا 100 پرسنٹ، آئی بارے منا گوشگا چی من و ٹاپ نہ کئیں۔ اور مزن گپ اش انت کہ اگر ٹاپ بکئیں بھی گڑا پت وتی سنگتے چکے نماسگے کزنی پٹی کہ آئی نمبر چیا زیادہ۔ نی بچار۔ ابا، من کرولا ئی گرگی۔ اے چی یے؟ ابا، گاڑی اے سی وش انت، تاچگی کمو وش انت۔ چی کنے، ٹائم ءَ ضائع کنت تئی۔ بلے ابا، شومیں کزن ءِ کرا بھی است انت۔ آ کہ چاہ ءَ دور کن، تو بھی دور کنے گوں۔ چے گو؟ مطلب تو کہ وتی واباں حرام کن، 89 پرسنٹ نمبر کارے، گڑا شومیں کزن 90 پرسنٹ دیما کن۔ بلے نی کہ من گاڑی لوٹاں، گڑا کزن مردا نیست۔ کیسا لگا میرا مذاق؟ لتیں چک بھی پدا سختیں زاں ہو۔ ابا، پرنسپل ءِ چک بھی امتحان ءَ فیل بوتا۔ تئی رزلٹ چون بو بریں؟ ابا، تربت ءِ ڈی سی ءِ چک بھی امتحان ءَ فیل بوتا۔ گڑا تئی رزلٹ چون بو؟ ابا، جام کمال ءِ چک بھی امتحان ءَ فیل بوتا۔ شوم، تئی رزلٹ چون بو؟ گوشے یا نہ گوشے؟ ابا، تو زاناں کجا عمران خان ءَ کہ تئی چک پاس بی؟ میوزک۔ اے گپ ءَ من شمارا مثالے گوں سمجھائیناں۔ بہ سمجھ کہ تو کمپیوٹر دیما نشتگ ئے وانگا ئے، اصلا وانگا ئے۔ پدا اچانک تئی پت کئیت ءُ گوشی، شوم جتگ، من ترا وانگ ءِ گوشتگ اور تو ادا فلم چارگا ئے۔ نی اگر تو پتارا سمجھائینگ ءِ کوشش کنے کہ اناں من فلم نہ چارگا آں، من وانگا بیتگاں، گڑا ترا شماتے جاں گوشی کہ تو پت ءِ دیما زبان چلائینے، تو پت ءِ دیما زبان چلائینے۔ ایشی ءِ مطلب ایں کہ پت ءِ دیما ہچ نہ گوشگی، ورنہ زیادہ لٹ ورے۔ نی بچار، تو وانگا ئے اور پت کئیت ءُ گوشی کہ من ترا وانگ ءِ گوشتگ اور تو ادا فلم چارگا ئے۔ نی تو چپ ئے۔ شوم، من ترا چیزے جستاں، تو گنگ ئے زنا؟ مطلب تو چیزے بگوش بھی غلط، تو مگوش بھی غلط۔ ہمدا منا داشتہ کہ قانون سے پتے گپا بزور، روگا من کے داری۔ دے بچے لے دے ملے رو۔ نہ روئے اوشتا تو چی کنے؟ تو یار مرچی کے واسطہ بس ایں۔ اگر ویڈیو پسند ات گڑا لائک بکنے اور سبسکرائب لازمی بکنے، اور اگر سبسکرائب نہ کو۔ شوکو یکی جامہ تو گوشو، شوکو یکی جامہ جائی ما کہ مشتا۔ تو من گپا گوزا۔ شوکو۔ ہاں، منا گون مفتا، منا گون نہیں تو پا۔ ابا منی۔